Good evening, doctors and champions. My name is Zina Mustafa. Today we are going to present a case presented to us during the COVID era. 7 years old female patient, Kathleen Al-Tawarek. The baby did come to take him with acute onset of respiratory distress. Came with high grade fever more than 6 days. We came with progressive loss of weight, we progressive projective cough, we came with hemorrhages. The mother gave a history of past history, can feed repeated attacks of fever. We can معها shortness of breath. We can معها recurrent hospital admission with chest infection. On examination, the patient can see toxic look. We can feed manage them entry bilaterally. We can feed bilateral course preparation. The patient admitted, we the needed investigations and imaging were done. Regarding her labs, can see marked elevation of inflammatory markers, can see in form of elevated ESO, elevated CRP. We can see with normocytic, normochromic anemia. We did CT chest, and surprisingly, we found can see bilateral scattered lung cavities, can see air fluid debits, mostly lung abscesses. We can see consolidated patches. ايه اول حاجه تيجي في دماغنا في بيشنت جاي لنا في كوفيد ايرا عنده فيبر اكتر من 6 دايز ومعاها سيفير شست انفكشن معاها ماركت اليفيشن اوف انفلاماتوري ماركرز كمان كان السي تي شست موضح في سكاتر بايلاترال لانج كافيتيز كيس اوف كوفيد. So, two-dimensional echocardiography was done to rule out any concomitant cardiac affection and exclusion of case of MIST. Echo can relieve the marked dilatation of left main coronary artery, can measuring 9 mm. We can see marked dilatation of left circumflex artery, can measuring 6 mm. So the patient received IVIG and surprisingly didn't improve on it. So, a second log echo was done. Now I will leave you with my dear Noor. Okay, second log echo was done and they found there was new findings as we can see here in the first video. Can be mentioned in the key large filamentous tricuspid valve vegetations causing mild tricuspid valve regurgitation as we can see here in the video. Another finding was mild biventricular dilatation, and when they decided to look another loop of the coronary dilatation using the color Doppler, they found that there was high volume continuous flow over the coronary dilatation. This is not a normal finding. لكن they have coronary dilatation secondary a case of MIST or secondary quasi. أي عيان is coronary dilatation simple dilatation مش بيبقى معاه high volume continuous flow. So another medical scout عن coronary dilatation بصوا عليه بالأكو لقوا إن في fistula communicating ما بين the left main coronary artery بي inferior surface of the right ventricle. والfistula دي measuring 2.8 mm ومعاها restricted left to right shunt. فأنا دلوقتي عندي عيان، العيان دوت manifested بcoronary dilatation وفي fistula communicating ما بين the left main coronary والright ventricle. I want to confirm هل هي it's a real fistula or not. الأكو is not a diagnostic 100%، فعشان كده احنا عملنا CT angiography to confirm the diagnosis بتاعي. لما عملنا CT angiography it was confirmed the presence of a large coronary fistula موصلة ما بين the terminal PDA of the left circumflex artery being in the inferior surface of the right ventricle. والفيستلا الميجرينج بتاعها 4 مليمتر it's considered a large fistula. هنتكلم في السريع كده عن ايه الكورونري فيستلا. الكورونري فيستلا is considered one of the acyanotic congenital heart diseases. It's a sizable communication متوصل بين الكورونري artery with either a chamber زي left ventricle او right ventricle او اي chamber في الheart in general او any segment of the pulmonary circulation. تمام؟ بتتقسم different classifications بس يعني ممكن نقول عندنا small fistulas. small fistulas دول غالبا بيبقوا silent مش بنكتشفهم، بيبقوا mostly accidentally discovered في اي مكان. الاكو اكتشفت انه عنده fistula والfistula دي about شكلها اتعاملنا معاها. secondary classifications we have different types of classifications وحاجات مختلفه كتير بس اهمهم ال congenital وال acquired classification. ال congenital بيعتبر هو الميجر تايب بتاعي اللي it's thought ان هو سبب
resistance بتاع sinusoidal connections ما بين the lumen of the primitive tubular heart and the supplying the blood flow of the heart. أو ممكن تكون acquired. Acquired secondary أي حاجة بقى traumatic during surgery, during cardiac catheterization, during إن شاء الله حتى trauma يعني عيان اتخبط فحصل له الفيستل ده تمام؟ ايه الكومبليكيشنز بتاعتها؟ اهم كومبليكيشن او موست كومن كومبليكيشن هو مايكارديال اسكيميا، بس ده عاده بنشوفه في العيال الكبار الادلتس اكتر لما بيحصل اكسرسايز بيخشوا في مايكارديال اسكيميا ويكتشفوا ان في فيستلا. ده بيحصل سكندري اللي بيقولوا عليها دايستوليك بريشر جريدينت، ان اللي بيحصل ران اوف للفاسكولار الكروني فاسكليشن جوه اللو جريدينت بريشر، فبيقولوا عليها ستيل فينومينا. اذر كومبليكيشنز زي الالتريشن كالسيفيكيشن نيورو ثرومبس، زي العيال اللي عندنا حصل انسيشن من تغريزه الفايده بينتو كارديتس. طيب اكوردنج بقى للتريتمنت الكلوجر بتاع الفيستلا بيبقى مين اكوردنج للسايز اكوردنج للسيمتوم. سمول فيستلاز ار ساين ار اسيمتوماتيك دي ار نوت تريتد، هو ممكن نعمل لها مونيتورنج عشان نشوف لو هي بتكبر في الحجم او لا. انما اللارج سيمتوماتيك او كومبليكيتد فيستلاز از مان ذات تو بي كلوزد. الكلوجر بتاعي بيتقسم حاجتين، يا اما ترانسكاستر يا اما سيرجيكال عن طريق الاوبن هارت. تمام القرار بتاع هي ترانسكاستر ولا سيرجيكال ده بيرجع لما اعمل كارديك كاسترايزيشن. طيب انا عندي عيان بكورونري دايليتيشن، ايه ستيب وايز ابروتش بتاعي عشان اقدر اعرف العيان ده فعلا امشيه ستيب وايز صح ازاي؟ اول حاجه فيزيكال اكزامينشن، ثاني حاجه اكو، ثالث حاجه سي تي انجيوغرافي، رابع حاجه الكارديك كاسترايزيشن. طيب انا ازاي افرق بين دايليتيشن عادي دايليتيشن سكندري فيستلا؟ باي اكزامينشن هسمع كونتينوس ميرمر سيستوليك دايستوليك ميرمر. تمام ايه الفرق بينها وبين الميرمر هسمع ريبيت ايه؟ هما الاثنين نفس الحاجه السايد بتاعها. ثاني حاجه بيبقى فيها اكسنتويشن دورينج الدايستولي اكتر منها البي دي بتبقى دورينج بيرسيستنت، وش ده فيري امبورتنت فايندنج. اتلخص طرق كتيره جدا وتوصلني للدايجنوستس بطريقه سهله. ثاني بوينت باي الايكو، الايكو هلاقي ايه فايندنجز ثانيه مع الكورونري دايليتيشن؟ اولا هلاقي في شيمر انلارجمنت بسبب الفوليوم اوفرلود اللي بيحصل. سكندري هلاقي في هاي فوليوم كونتينوس فلو لو استخدمت كولر دوبلر، ده ما بيحصلش مع الكورونري دايليتيشن التيبيكال. ثالث حاجه الدرينج اوف ذا فيستلا، لو مشيت ورا الفيستلا كذا سكشن وكذا اكسس بصيت عليها بالايكو هلاقي ان الفيستلا دي نهايتها بالدرين جوه شيمبر. ثالث حاجه الكورونري ساينس الدرينج بتاع الكورونري اورتي دوت هلاقيه دايليتد عشان بيبقى اصلا اوريدي في انكريزنج فلو في الفيستلا دي. طيب انا خلصت ايه الحاجات دي كلها؟ هاو تو كونفيرم زي ما اتفقنا سي تي انجيوغرافي دوت المين دايجنوستيك تكنيك تو كونفيرم الدايليتيشن دوت. طيب كارديك كاسترايزيشن، كارديك كاسترايزيشن دي بالنسبه لنا عباره عن دايجنوستيك اند بوث ثيرابيوتيك ميجر. تمام انا ما اقدرش اخش اعمل انترفنشن غير اعمل كارديك كاسترايزيشن. ليه؟ هي دي اللي بتديني ديتيلد اناتومي اباوت الانومالي ديت من ناحيه الكورس من ناحيه الباث واي من ناحيه الكوميونيكيشنز والكونكشنز. تمام I'm going to leave you with my colleague. مش طبعا حضرتك احنا بنكمل حاجه صغيره. احنا كده نقدر نقول ان الفاينل دايجنوستس بتاعنا ان احنا بشكرنا كيس اوف 7 year old female patient with coronary fistula congenital complicated with infective endocarditis وكانت شاور septic emboli عملت lung abscess. وبالتالي احنا اول حاجه عملناها بعد كده احنا عملنا 3 consecutive blood cultures، وطبعا كانت الكالتشر كانت مرسي. البيشنت خدت ستارت الانتي ستاف تريتمنت بتاعتها زي البروتوكول بتاع الانفكتيف اندوكارديتس 12 ويكس اكوردنج تو كالتشر، منهم انكلودنج 4 ويكس بعد ما تكون البلاد كالتشر نيجاتيف. البيشنت شو ماركت امبروفمنت لاب وايز اند ايماجينج وايز. ده كان الايكو الاولاني بتاعها ان هو التراكات بتولد عليه vegetations and its unit size. الايكو اللي بعديها كانت vegetations قلت في الحلم، اخر واحد ما كان there is no vegetations at all. الايماجينج الثاني اللي هو السي تي فول اب بتاعها كان الاولاني طبعا زي ما شفناه في الاول ان كان فيه مليان non cavities، لكن الثاني يعني ما كانش فيه خالص. لاب وايز البيشنت برضه اتحسنت جدا ك inflammatory markers subsided markedly. كمان البلاد كالتشر از نو جروس. كده البيشنت نقدر نقول ان هي دلوقتي فري اوف انفكشن، لكن ستيل احنا عندنا المشكله الاساسيه اللي كورونري فيستولا، عشان كده قلنا ان البيشنت دي هتكون فور ترانسكاستر كلوزر. خدت ديت انها يتقفل
ودلوقتي احنا نقدر نقول we are not in front of patient of messy, we are in front of patient of complicated coronary fistula. وعشان كده هنطلع take home message لطيفة جدا هتقولها معلش ربين دي بس الستيل وبس انا عندي قصه في كده مش ماشي معاكم يعني حتى قلنا في يعني هي اكتر زي ما شايفه على البريك كلها بص بتكوز يس وده مش اكتر من البريك كده غير عاملينها دي مايل اساسي زي ما انت قلت جاي من المكان ده هو بس الغريب يعرف ان السورس هي الكورونا دي استرادي لكن ده مكان احنا ندور على الفايلز الكورونا ندور فين البرايمري فالمكان البرايمري غريب جدا ده جيت فكره بتاعت الكيت عشان كانت كده اه كله اه بس دي بقى يعني ده غير الاكسيز والسيل المكان اللي لازم ندور عليه بالظبط فكره ان احنا نبقى نوت تو بي بايزد حتى لو احنا في حاله فرقت بس الجميله لا وكمان هل المفروض ان الحاله دي تسمع فيها كونتينوس دي كانت موجودة فعلا في الاكزامينيشن بتاعها لكن كان ميزد لانه اوقات هي دي كانت تيك هوم مسج انه اوقات لما احنا مثلا في ايرا معينه كوفيد او واتيفر او يعني بيبقى واحد ماشي في سكه معينه وبعدين يكتشف في الاخر انه كانت حاجه ثانيه واي ميزد يعني طيب اور تيك هوم مسج زي ما حضرتك قلتوا الدايجنوزس بايس ان احنا كنا مايندد بفكره ان احنا في قاعده الاله بعيان بتشست انفكشن الفيبر عالي فكلنا فكرنا في مسك وحاولنا ان احنا الكولوريتي فايندز بتاعتنا ان احنا نربطها بمسك مع ان اكشلي لو احنا فكرنا بالراحه زي ما الدكتور قالت ان الشكل سيتي تشست مش ماشي مع سيتي تشست بتاع قابض احنا لو كنا عملنا بروبر اكزامينشن وسمعنا على العيان كويس العيان اكشلي كان مسموع عليه ميرمر بس الميرمر دي كانت مسك فدول بي بايز بي مايند بدايجنوزس معين في دماغك وتبدا ماشي وراه لا حط كل الديفرنشال دايجنوزيز زي ما بنعمل تاني حاجه الارت اوف ميديسن لايز في الارت اوف الكلينيكال اكزامينشن الكلينيكال اكزامينشن بتاعك It's very important in new generations بقوا بيعتمدوا أكتر أو إحنا بنعتمد أكتر على اللابس والإيمجين which is not good العيان ده كل ما سمعنا اللي أنتم ما تعتمدوش على الكلينيكال بيسس والكلينيكال ساينس والكلينيكال إكزامينيشن هو يعتبر الكي بتاع الدياجنوزيس وإن أنا أوصل الدياجنوزيس بتاعي أحسن من أي حاجة thank you all for your time. I want to thank you, Dr. Fatma Zahra and Dr. Rohan Ali. And thank you all for your time.